محمد دی پاک ذات۔ ڈھیر سارا مجمع ہے، صلوات دی آواز ٻہوں گھٹ ہے، کھلے دل نال صلوات پڑھو آل محمد دی پاک۔ دعا ہے مولا کائنات، شاہ صاحب انہاں دا اے اہتمام، جتنے احباب دامے، درمے، قدمے، سخنے، کہیں حوالے دے نال وی مجلس دے وچ حصہ رلایا ہے، آل محمد دے دربار وچ قبول ہووے۔ مولا تہاݙیاں توفیقات وچ اضافہ فرماوے۔ اے معرفت، اے ولایت، اے خوش عقیدگی، اے آل محمد دے نال محبت، مولا تہاݙیاں نسلاں دے وچ اے سفر جاری و ساری فرماوے۔ کوئی زیادہ طوالت دا ارادہ کوئی نہیں۔ مجلس اتنی پڑھسوں جتنی تساں سݨسو۔ شاہ صاحب انہاں اہتمام بڑی خوش عقیدگی دے نال اور بڑے احترام دے نال پھوڑی وچھائی ہے۔ ہݨ ذکر کوں سوہݨا تساں کرݨا ہے۔ ایویں نہیں سبطین شاہ جی، چاچا فدا حسین، آل محمد دے فضائل پڑھے ونڄن یا مصائب پڑھے ونڄن، اوکوں سہاوݨا تساں ہے۔ اس دور دے وچ، اس پر فتن دور دے وچ آل محمد دے جݙاں فضائل پڑھے ونڄن، لوگ سب توں پہلے کتاب دا حوالہ منگدے ہن۔ کتاب دا ناں ہے فضائل مرتضوی۔ لکھݨ آلے ہن مولوی محمد باقر دہلوی۔ مولوی صاحب کتاب دے وچ بڑا عجیب و غریب ہک واقعہ لکھا ہے۔ اس واقعے توں اپݨی مجلس دا آغاز کرݨا چاہندا ہاں۔ سردار مومن خان، بھائی ثمر عباس، فضائل مرتضوی دے وچ انہاں لکھا ہے کہ سرکار اپݨے اصحاب دے درمیان موجود ہن جو اچانک مسجد دے ٻاہروں شور تھئے۔ سرکار فرمائے، خیریت؟ جو ہک شخص بھڄدا ہویا مسجد دے اندر داخل تھئے۔ صلوات پڑھ ݙیو آل محمد دی پاک ذات۔ وت وی صلوات پڑھو آل محمد دی پاک ذات۔ ساؤنڈ چلیسو؟ ہیں؟ اے بجلی ویندی پئی بھلا؟ اچھا۔ اللہم صل علی محمد و آل محمد۔ وت وی صلوات پڑھ ݙیو آل محمد دی پاک ذات تے۔ صل علی محمد و آل محمد۔ آؤ بھائی جان۔ خیر سئیں، آ وڑے۔ اصل میں واقعہ چھیڑا تے اس واسطے کھڑنا پئے ڳئے، تے رباعی پڑھوں آ چا تو وت۔ نہیں۔ میکوں نہ چکا۔ چوکی دیر ہے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، بآواز بلند تر صلوات۔ چلو، رباعی سماعت فرماؤ۔ ارادہ تاں کجھ ٻیا ہے۔ اگر کربلا دی زواری نہ ہوندی۔ ہݨ بجلی آلی کمی کوں تساں آپ پورا کرݨا ہے۔ جتنے تائیں میری آواز آندی پئی ہے، تساں ساتھ ݙیوݨا ہے۔ بابا امداد شاہ جی، میں آکھیا اگر میرے ذہن اچ سوال ابھرا ہے، جݙاں سوال دماغ دے وچ آئے، وت اپݨے آپ کوں جواب ہی ݙتا ہمی۔ میں آکھیا بھئی اگر ایں نہ ہوندا تاں وت بھائی ثمر عباس کیا تھیندا؟ بھائی توجہ، میں آکھیا اگر کربلا دی زواری نہ ہوندی، خدا نال کہیں دی وی یاری نہ ہوندی ہے۔ یا علی، یا علی۔ سبحان اللہ۔ سارے ہتھ چاؤ بھائی، آخر تائیں ٻولو۔ حیدری۔ اچھا، بسم اللہ بابا۔ ساراں دا روح ہے، شعر ولا پڑھوں چا۔ جی شاہ صاحب، مہربانی سئیں۔ مولا تہاݙی عبادت قبول فرماوے۔ سوال میرے ذہن اچ ابھرا ہے، میں کہ اگر کربلا دی زواری نہ ہوندی، خدا نال کہیں دی وی یاری نہ ہوندی۔ سارے ہندوستان دے بہت بڑے عالم گزرے ہن شاہ صاحب، علامہ نکن صاحب منبر تے آئن تے بندہ سوال کیتا، انہاں آکھیا سرکار اے ݙسو اگر کربلا نہ ہوندی تاں کیا تھیندا؟ امتحان پئے گھندے ہن نا، جیویں تساں میرے امتحان تے جڑ ڳئے ہیوے۔ اگر کربلا نہ ہوندی تے 1 منٹ ہے تہاݙے کولوں، تے 1 منٹ دے وچ ݙسو جو اگر کربلا نہ ہوندی تاں کیا تھیندا؟ جئیں بندے دی مجلس آلے پاسے توجہ ہے، عبادت ہو ویسی۔ نکن صاحب فرمیندن، اگر کربلا نہ ہوندی تاں جمعہ ٻدھ کوں تھی ویندا۔ جی بسم اللہ، بسم اللہ، تائید دا شکریہ سائیں، تائید دا شکریہ۔ سارے ہتھ چاؤ چا بھئی ٻولو۔ سبحان اللہ، سبحان۔ جی بسم اللہ۔ چاچا فدا حسین آہدن جو سوال وݙا ہے تاں جواب وی وݙا ہے۔ اگر میرے ذہن اچ، حال رباعی میں مکمل کرݨی ہے، میں کہ چلو، اگر کربلا دی زواری نہ ہوندی، خدا نال کہیں دی وی یاری نہ ہوندی۔ بھائی جان، اے سکولاں تے کالجاں دی دیواراں دے اتے بڑے جلی حروف دے نال ہک حدیث رقم تھئی کھڑوتی ہوندی ہے، صفائی نصف ایمان ہے۔ تیݙا وی ایمان ہے تے میݙا وی یقین ہے۔ میں ایں حدیث کوں جیویں ݙٹھے نا اپݨے رنگ دے نال، میں ݙساوݨا چاہناں جو میں ایں حدیث دے معنی مفہوم کوں سمجھا کیویں ہاں۔ بھائی پوری توجہ، میں آکھیا اگر کربلا دی زواری نہ ہوندی، خدا نال کہیں دی وی یاری نہ ہوندی، صفائی نصف ایمان ہرگز نہ ہوندی۔ کیوں؟ اگر فضہ دے ہتھ ٻہاری نہ ہوندی۔ سبحان اللہ اکبر، بڑی مہربانی سئیں۔ سبحان اللہ سائیں۔ اچھا، اوہی پڑھوں چا۔ اچھا، مولا سلامت رکھے سائیں۔ شاہ صاحب نے حکم ݙتا ہے، ݙو شعر ٻئے وی جناب فضہ دے حوالے نال پڑھ ݙینا۔ اگر کربلا دی، ٻہہ تھی میرا پتر، ٻہہ تھی۔ اگر کربلا دی زواری نہ ہوندی، خدا نال کہیں دی وی یاری نہ ہوندی۔ میں کہ صفائی نصف ایمان ہرگز نہ ہوندی، اگر فضہ دے ہتھ ٻہاری نہ ہوندی۔ چلو تہاݙے حکم تے، یاد تاں کوئی نہیں، میں کوشش کرینا۔ عقیدت دا سمندر انکساری سیݨ فضہ دی۔ سبحان اللہ۔ عقیدت دا سمندر انکساری سیݨ فضہ دی، عقل توں ماورا خدمت گزاری سیݨ فضہ دی۔ حبش دے لوک مجبوریاں تے بے وسیاں کوں نہیں سمجھے، فقط سادات سمجھی ہے لچاری سیݨ فضہ دی۔ اونویں تطہیر دی چادر دے سارے رنگ ٻہوں سوہݨن، خدا کوں ٻہوں پسند آئی ہے کناری سیݨ فضہ دی۔ سارے ٻولو، جنہاں کوں ٻولݨ دا ݙا آندا ہے، او ضرور عبادت کریں۔ یا علی، یا علی۔ بس ایہو کجھ دیر لڳدی ہے سائیں۔ جی بسم اللہ۔ عبادت ہو نہیں ڳئی، میں سویر دا آیاں دانیال شاہ جی، تے مجمع میں خاموش خاموش ہا۔ میں کہ چلو انہاں کوں بیدار چا کریندے ہیں، ذاکرین دا ماحول تھوڑا جیہاں بݨ ویسے۔ سارے ہتھ چاؤ چا بھئی، عبادت کرو چا۔ یا علی، یا علی۔ مولا تہاݙی زندگی دراز فرماوے، اللہ ݙتا۔ اچھا، ولا پڑھدے پئے ہیں سئیں۔ ساریاں دا روح ہے، ولا چا پڑھوں شعر۔ عقیدت دا سمندر، انکساری سئیݨ فضا دی، عقل توں ماورا، خدمت گزاری سئیݨ فضا دی۔ حبش دے لوک مجبوریاں تے بے وسیاں کوں نئیں سمجھے، فقط سادات سمجھی ہے لچاری سئیݨ فضا دی۔ شعر کیا پڑھا سے؟ فقط سادات سمجھی ہے لچاری سئیݨ فضا دی۔ ہک لفظ استعمال کیتا ہے سرائیکی زبان دا، پتھاری۔ پتھاری آکھا ویندا ہے، اے ساݙے مختصر جیہاں ایندا ترجمہ میں کر ݙیواں، جو چلہے دے ارد گرد جیڑھے ٻال ٻہہ کے کھاݨا کھاندن نا، اوکوں سرائیکی زبان دے وچ پتھاری آکھا ویندا ہے۔ پراݨا جیہاں لفظ ہے، چلو میں آکھے شعر دے وچ کوں زندہ چا کریندے ہیں۔ ہݨ ݙیکھݨا ہے جو صفدر کربلائی استعمال کیویں کیتا ایں لفظ کوں۔ میں آکھے اوویں تطہیر دی چادر دے سارے رنگ ٻہوں سوہݨے ہن۔ خدا کوں ٻہوں پسند آئی ہے کناری سئیݨ فضا دی۔ اور اڄاں وی کہکشاں صفدر، شعر یاد آ ڳیا ہے۔ اڄاں وی کہکشاں صفدر، اے بارش توں بعد اسمان دے اتے ہک پینگھ ہوندی ہے۔ میں آکھیا اڄاں وی کہکشاں صفدر ودی پینگھ اچ ڳلیندی ہے۔ کیا فلک دے منہ تے کھنڈ ڳئی ہے ٻوہاری سئیݨ فضا۔ سبحان اللہ، سبحان اللہ، حق ادا ہو ڳئے بھائی۔ سارے ہتھ چاؤ بھائی، آخر تک ٻولو حیدری۔ سبحان اللہ، سبحان اللہ۔ توجہ ہے سئیں، سارے ٻولو بھائی حیدری۔ تہاݙے استقبال دے کیا کہنے، تہاݙے معیار سماعت دے کیا کہنے۔ آ وڑے وے، کاظمی آ ڳئے۔ ہاں ہاں، بہترین، مولا سلامت رکھے۔ بھائی کاظم حسین کاظم، امیر عباس راکب، بھائی کامران، اے سارے سخن شناس وی ہن تے سخن فہم وی ہن، سخن گو وی ہن، شاعر وی ہن۔ چلو میں انہاں دی تالیف قلب واسطے وی ہک ادھ شعر پڑھ ݙیساں۔ ٹھیک ہے نا جی؟ تھواکوں تاں راضی بندہ کر گھندا ہے، اے جیڑھے شاعر ہوندے ہن ٻہوں اوکھے راضی تھیندے ہن۔ چلو انہاں دا وی امتحان ݙیندے ہیں۔ توجہ ہے سئیں۔ اڄاں وی کہکشاں صفدر ودی پینگھ اچ ڳلیندی ہے۔ فلک دے منہ تے کھنڈ ڳئی ہے ٻوہاری سئیݨ فضا دی۔ بابا دانیال شاہ جی، چاچا فدا حسین، بابا امداد شاہ جی، تہاݙے کولوں دعا دی خاطر حاضر تھئے ہیں تے دعا مل ڳئی ہے۔ بھائی ثمر عباس، دنیا دا دستور ہے، کوئی کاروبار، کوئی وݨج، کوئی وپار کیتا ونڄے نا، شے دی قیمت ݙٹھی ویندی ہے۔ شے کوں پہلے ݙٹھا ویندا ہے، اوکوں ٹٹولا ویندا ہے، اس توں بعد اوندی قیمت لائی ویندی ہے۔ فقیراں دی نگری ہے تے اس فقیراں دی نگری دے وچ ٻہہ کے وی میں تہاݙے عقیداں دا تے نظریات دا امتحان کھڑا گھناں تاں اے تھی نئیں سڳدا۔ جیڑھا ایں دربار اچ آ ڳئے نا، اوندے عقیدے اچ میکوں شک کوئی نئیں۔ ہاں، بسم اللہ۔ تے ہک شعر پیا پڑھداں، ہݨ سنبھالݨا تساں آپ ہے۔ دنیا دا دستور ہے، اگر کوئی شے گھدی ویندی ہے نا، پہلے اوکوں ݙٹھا ویندا ہے، اوکوں ݙیکھ کے اوندی بھائی کامران قیمت لائی ویندی ہے۔ تے ہک تساں وی سودا کیتا ہے، لیکن سودے چک ڳئے ہیوے۔ میں تہاݙی توجہ کراوݨا چاہناں جو سودا کیڑھا کیتا ہیوے۔ او بھائی جان، بھائی کامران، اے تاں او دور ہے تے او مخلوق اچ اساں وسدے پئے ہیں، بابا امداد شاہ جی، جو اے کچریاں دی ریڑھی توں ہک کچری گھنن نا، پوری ریڑھی کوں پہلے سنگھدے ہن۔ تے جس وقت تہاکوں علی دا انتخاب کرݨا پووے، وت غیر کول ونڄ کے پچھدے ہیوے، اس ویلے تہاݙے ہوش حواس کنتے ہوندے ہن؟ ہݨ مصرع پڑھاں، ہک وپار تساں وی کیتا ہے تے کیتا خدا دے نال ہیوے، تے میکوں منبر دی عظمت دی قسم ہے، ٻیٹھے خسارے دے وچ ہیوے۔ میں آکھے، اگر کربلا دی زواری نہ ہوندی، خدا نال کہیں دی وی یاری نہ ہوندی، صفائی نصف ایمان ہرگز نہ ہوندی، جے فضا دے ہتھ وچ ٻوہاری نہ ہوندی۔ میں آکھے، ہنج وچیندیں۔ جیڑھا کاروبار کیتا ہیوے بھائی جان۔ ہݨ اڳلا مجمع میݙے جیڑھے سامݨے ٻیٹھے نا، ایں داد ضرور ݙیوݨی ہے۔ میں آکھے، ہنج وچیندیں تاں سودا ادھارا نہ کر، خالی جنت دے اتے گزارا نہ کر۔ سبحان اللہ، سبحان اللہ، کیا بات ہے بھائی، اللہ اکبر۔ سبحان اللہ، شعر میں حالے بچائی کھڑوتا ہاں۔ میں آکھیا ہنجھ وچیندیں، ہنجھ وچیندیں تاں سودا ادھارا نہ کر، خالی جنت دے اتے گزارا نہ کر۔ شعر پیا پڑھدا ہاں میں، خالی جنت دے اتے گزارا نہ کر۔ میں آکھے میݙے گھر توں علم نہ لہا غازی دا، کیوں میݙی اکھیں دے اڳوں اندھارا نہ کر۔ سبحان اللہ۔ حیدری۔ مکائیندے پئے ہیں۔ سبحان اللہ۔ ہنجھ وچیندیں تاں سودا ادھارا نہ کر، خالی جنت دے اتے گزارا نہ کر۔ میݙے گھر توں علم نہ لہا غازی دا، میݙی اکھیں دے اڳوں اندھارا نہ کر۔ چلو، میݙا تعارف تاں سرائیکی زبان ہے، ہک اردو دا قطعہ وی یاد آ ڳئے، دل بݨ ڳیا ہے علم پاک دے حوالے نال ہک قطعہ ٻیا وی پڑھ ݙیواں۔ لوگ پچھدن، ساݙے تے سوال کریندے ہن جو اس علم دی عظمت، ایں علم دا مقام کیا ہے؟ اے جو علمدار علم کوں سنبھلیندے ہن تے بھانویں جو آپ دنیا توں ٹر ویندے ہن، لیکن علم تے حرف نہیں آوݨ ݙیندے۔ میں آکھیا علم ہے، اساں ݙساوݨا چاہندے ہیں، میں آکھیا علم غازی کو جاگیر سمجھتے ہیں میاں۔ بھئی توجہ، میں آکھیا علم غازی کو جاگیر سمجھتے ہیں میاں، لوح محفوظ کی تحریر سمجھتے ہیں میاں، تیرے نزدیک یہ 2 گز کا فقط کپڑا ہے، ہم اسے چادر تطہیر سمجھتے ہیں۔ آہا، سبحان اللہ، سبحان اللہ۔ تیرے نزدیک یہ 2 گز کا فقط کپڑا ہے، ہم اسے چادر تطہیر سمجھتے ہیں میاں۔ چلو، اتنا وݙا اجتماع ہے، ہک ادھ پیغام وی ہووݨا چاہیدا ہے۔ او پیغام ضروری سمجھدا ہاں۔ تے بھائی ہوݨاں کوں ممبر ݙینا، مزید 3 یا 4 منٹ، بس زحمت تمام۔ مصرع پڑھوں چا سائیں؟ علی کوں جیڑھا قضا کریسی، نماز پڑھ کے او کیا کریسی؟ آہا ہا ہا ہا۔ شاباش۔ اے ہݨ پہنچ ڳئے وے۔ سبحان، نہیں، نعرہ مل کے مارو، نعرہ حیدری۔ سارے ٻولو بھائی۔ اچھا۔ یا علی۔ سبحان اللہ، حق ادا ہو ڳئے سائیں، میرے حصے دی عبادت مکمل ہو ڳئی ہے۔ علی کوں جیڑھا قضا کریسی، نماز پڑھ کے او کیا کریسی؟ او بھائی جان، اگر کہیں دے نال ساکوں عقیدت ہے یا اساں اوندے نال پیار کریندے ہیں، تو اوندی وجہ اے ہے جو ساݙا ہک رشتہ ہے، او ہے ولایت والا رشتہ۔ اس توں کوئی ٻئے رشتاں تے صفدر کربلائی کم از کم یقین نہیں کریندا۔ سب توں وݙا رشتہ ایہو ولایت دا رشتہ ہے۔ تے اگر کوئی بندہ ساݙے اس دل تک رسائی حاصل کرݨا چاہوے، اس دل دے گھر تئیں پہنچݨا چاہوے، تاں میں راستہ ݙساوݨا چاہنداں جو کیڑھے راستے توں تھی کے ایں دل دے گھر تئیں او پہنچسی۔ میں آکھے متاں سمجھیں اے دل دا در ہوا دے نال کھلدا ہے۔ بھائی بڑا قیمتی شعر پڑھدا پیا ہاں میں بھائی جان۔ بھائی توجہ کرائے، میں اے نہیں، اے دروازہ کھلݨا کیویں ہے؟ میں آکھے متاں سمجھیں، متاں سمجھیں اے دل دا در ہوا دے نال کھلدا ہے، نہیں، اے دروازہ ہے جنت دا، ولا دے نال کھلدا ہے۔ یا علی یا۔ سبحان اللہ۔ بسم اللہ۔ متاں سمجھیں، تھک پئے وے، بس چا کروں۔ مجلس دا ماحول تاں ایویں ہݨ بݨا ہے۔ تساں بیدار تھی پئے ہیوے تاں میݙا دل بݨ ڳیا ہے، میں کہ چلو ݙو چار شعر ٻئے وی پڑھاں چا۔ متاں سمجھیں، بسم اللہ سائیں، متاں سمجھیں اے دل دا در ہوا دے نال کھلدا ہے۔ نہیں، اے دروازہ ہے جنت دا، بلا دے نال کھلدا ہے۔ اے شعراء دی تالیف قلب واسطے ہک شعر پڑھݨا چاہناں، تساں وی چلو نال اگر شامل تھی ویسو تاں داد دعا چا ݙیوائے۔ میں آکھیا متاں سمجھیں اے دل دا در ہوا دے نال کھلدا ہے، اے دروازہ ہے جنت دا، بلا دے نال کھلدا ہے۔ جناب عباس دی عظمت دے ہک شعر پڑھݨا چاہناں۔ میں آکھیا رعب اتنا ہا غازی دے نعرے دے وچ، پاݨی چپ کر کے کھڑ ڳئے کنارے دے وچ۔ ہائے، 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 ہائے۔ سبحان اللہ۔ یا علی، یا علی۔ بسم اللہ سائیں، بسم اللہ۔ رعب اتنا ہا غازی دے نعرے دے وچ، پاݨی چپ کر کے کھڑ ڳئے کنارے دے وچ۔ دانیال شاہ جی، پاݨی چپ کر کے کھڑ ڳئے کنارے دے وچ۔ کہیں دے ٻجھے ہوئے ݙیوے دا اے فیض ہے، سوجھلا ڳول گھنداں اندھارے دے وچ۔ کہیں دے ٻجھے ہوئے ݙیوے دا اے فیض ہے، سوجھلا ڳول گھنداں اندھارے دے وچ۔ بغیر تشریح توضیح دے ہک مصرع پیا پڑھدائیں میں۔ سوجھلا ڳول گھنداں اندھارے دے وچ، میں کہ باغ کوں چھوڑ کے طوطے کنتے ونڄن۔ تہاݙی توجہ ہی کوئی نہیں یار۔ بسم اللہ، میں کہ باغ کوں چھوڑ کے طوطے کنتے ونڄن، پنڈ کھڑوتی ہے حالیں ٻوہارے دے وچ۔ باغ کوں چھوڑ کے طوطے کنتے ونڄن، پنڈ کھڑوتی ہے حالیں ٻوہارے دے وچ۔ اور میں آکھیا دل وی فطرس دے وانگوں اݙردا ویندے، کہیں ہوا بھر ݙتی ہے غبارے دے وچ۔ یا علی، یا علی۔ مولا تہاݙی عبادت قبول فرماوے۔ فضائل دا ہک حصہ عبادت مکمل ہو ڳئی۔ تے لکھ محمد بخش قصورہ صاحب ساݙے وسیب دے بہت بڑے مداح، مولا زندگی دراز فرماوے، او وی موجود ہن، ٻئے ذاکرین وی موجود ہن۔ لکھ فضائل پڑھے ونڄن۔ اے فضائل میں پڑھدا رہ ڳیاں تے تہاݙی منت وی کریندا رہ ڳیاں۔ مصائب منت دا ناں نہیں، تیݙے دل دے درد دا ناں ہے۔ معصوم کول پچھا ڳیا، ہیں مولا، اے تہاݙے جد کوں کیویں روؤں؟ جیڑھا بندہ ہائے کریندا ہے، او ضرور ہائے کر گھنے۔ معصوم کول پچھا ڳیا، ہیں مولا، اے تہاݙے جد کوں کیویں روؤں؟ معصوم فرمائے، غریباں دا قصہ ہے، جیویں تیݙا دل آکھے توں اونویں رو۔ بسم اللہ، مولا تہاݙی عبادت قبول فرماوے۔ معصوم فرمائے، غریباں دا قصہ ہے، جیویں تیݙا دل آکھے توں اونویں رو۔ سائل ݙیکھ کے آہدے، ہیں مولا، اے مجلس دے وچ ہائے کر کے روؤں؟ معصوم دا جواب سݨیں تاں وت ہائے ضرور کریں چا۔ اے مجلس دے وچ ہائے کر کے روؤں؟ معصوم فرمیندن جو ہائے کر کے رونا ہے تاں اے اصغر دی ماء دی سنت تھیوی۔ اللہ اکبر۔ بسم اللہ، بسم اللہ، مولا تہاݙی عبادت قبول فرماوے۔ معصوم فرمائے جو ہائے کر کے روندا ہے تاں اے اصغر دی ماء دی سنت ہے۔ سائل سوال کیتا ہے، تریجھا سوال کر کے آہدے، مولا، اے اتنا مجمع ہوندا ہے تے روضہ خوان مجلس پڑھدا پیا ہوندا ہے، شاعر مرثیہ پڑھدا پیا ہوندا ہے، تے اگر کوئی بندہ نہ رو سڳے تاں کیا تساں اوکوں بد دعا کریندے وے؟ معصوم فرمائے، نہ، نہ، اساں بد دعا نہ کریندے، بلکہ اساں اوندے حق دے وچ وی دعا کریندے ہیں جیڑھا بندہ نہیں رو سڳدا۔ معصوم فرمائے، اساں بد دعا نہ کریندے، بلکہ اوندے حق دے وچ وی دعا کریندے ہیں۔ معصوم فرمائے، چلو جتنی دیر مجلس وچ ٻیٹھا رہے، سچیندا تاں ریہا ہوسی، ایݙے وݙے گھر کوں لٹا کیوں ہنے؟ اللہ اکبر، ایݙے وݙے گھر کوں بھا کیوں لائی ہنے؟ بسم اللہ، بسم اللہ، مولا تہاݙیاں آوازاں تے رحم فرماوے۔ ترائے سر، چاچا فدا حسین، بسم اللہ، ترائے سر تے ہک ݙاڑھی جیڑھے وقت توں پہلے سفید ہو ڳئے ہن۔ اللہ اکبر۔ ترائے سر تے ہک ݙاڑھی، بھلا نہ کھڑوتا، تہاݙی توجہ دی خاطر کھڑ تھیا ہاں۔ میں کہ ترائے سر تے ہک ݙاڑھی جیڑھے وقت توں پہلے سفید ہو ڳئے ہن۔ پہلا سر محمد دی اکلوتی دھی بتول دا سر ہے۔ جیڑھا وقت توں پہلے سفید ہو ڳئے۔ بابا امداد شاہ جی، اے مغالطہ انہاں دے ذہن چوں کڈھی ونڄاں۔ بتول کوئی ملکاں دا سفر نہیں کیتا، شہراں دا سفر نہیں کیتا، حتیٰ کہ ہک محلے توں ٻئے محلے تک وی نہیں ڳئے۔ بس 25 قدم ڳئی ہے تے 25 قدم ولی ہے۔ جݙاں ول کے آئی ہے، شام دی ملکہ ڳل دے نال لا کے آہدی ہے، اماں فدک دا ایݙا ارمان؟ بی بی رو کے آہدی ہے، فدک دا ارمان نہیں، تیݙے بھرا دے ڳل تے خنجر ݙیکھ آئی آں۔ بسم اللہ، مولا تہاݙیاں آوازاں قبول فرماوے۔ ہر بندہ نہیں روندا، مقدراں آلی اکھ نصیباں آلا بندہ حسین کوں روندا ہے۔ میں آکھیا جو ہر بندہ روندا تاں وت علی دی دھی شام کیوں آئندی ہا؟ پہلا سر جیڑھا وقت توں پہلے سفید تھئے، محمد دی اکلوتی دھی بتول دا سر ہے۔ اگر ساتھ ݙیو تے سارا مجمع ہائے کرے تاں پڑھاں ݙوجھا سر۔ ݙوجھا سر، ہک دھی اپݨے بابے کوں خط لکھا ہا تے خط دے سرنامے دے اتے پہلا ہک جملہ لکھا ہویا ہے، بھائی کاظم حسین کاظم۔ بی بی رو کے فرمیندی ہے، بابا، اے اوں بیمار دا خط ہے جیڑھی وقت توں پہلے ٻڈھڑی تھی ڳئی ہے۔ اللہ اکبر، مولا تہاݙی عبادت قبول فرماوے۔ تریجھا سر، بڑی عجلت کریندا پیاں، تریجھا سر جیڑھا وقت توں پہلے سفید ہوئے، خون رووݨ آلا آہدے، جݙاں میݙے چاچے عباس زین چھوڑی ہے نا، اس ویلے میݙی پھپھی دا سر سفید ہو ڳئے۔ او میں صدقے تھیواں۔ کوئی ایݙے خوش تھئے ہنی جناب عباس دے لاہوݨ تے۔ جݙاں جناب عباس زین توں لتھے نا، ہک شامی ٻئے شامی کوں آہدے، میکوں راہ ݙیو، میں کوفے ابن زیاد کوں مبارکباد ونڄ ݙینداں جو حسین قتل تھی ڳئے۔ اے آہدے، تیکوں پتہ ہی کوئی نہیں، توں بھل ڳئیں، ݙیہدا نہیں پیا عباس لتھے، حسین حالے زندہ کھڑوتا ہے۔ اے ݙیکھ کے آہدے، تہاکوں پتہ ہی کوئی نہیں جو عباس لہہ ڳئے تاں سمجھ ونڄو حسین مر ڳئے۔ عباس دا لہݨا ہی آل محمد دی موت ہے۔ بسم اللہ، مولا تہاݙی عبادت قبول فرماوے۔ بس آخری سطر، میرے حصے دی عبادت ہو ڳئی۔ جی۔ اللہ اکبر۔ بسم اللہ، مولا تہاݙی عبادت قبول فرماوے۔ کوئی ایݙے خوش تھئے ہنی جناب عباس دے لاہݨ تے۔ پوری زندگی جناب عباس، اے چلو ڳالھ مصائب وچ آ ڳئی ہے، میکوں کرݨی فضائل وچ چاہیدی ہئی۔ اے ولا ولا غلام وی نہ کیتا کرو۔ تے جیرھے معنی دے وچ تساں غلام آدھے ہیوے نا، ایویں نہ آکھا کرو۔ اساں جناب عباس کوں اونویں منݨا ہے جیویں حسین ساکوں آکھا ہے۔ اساں جناب عباس کوں اوں نہیں منݨا جیویں جناب عباس پیش کیتا ہے۔ ہاں، اے کجھ ڳالھیں ہوندیاں جیرھیاں ݙساوݨا ٻہوں ضروری ہوندیاں ہن۔ پوری زندگی جناب عباس دی اے خواہش رہی ہے جو ایں خاندان دا وقار ہر حوالے دے نال اچا راہوے۔ شہادت توں بعد وی جناب عباس دی وفا نویکلی ہے۔ ماضی قریب دی ڳالھ ہے، نادر بادشاہ اٹھاں دے، سونے تے چاندی دے اٹھ لݙ کے بھائی ثمر عباس کربلا پہنچے۔ کاریگراں کوں آہدا ہے، ادھا سونا حسین بادشاہ دی قبر تے لاؤ، ادھا سونا وفا دے پروردگار دی قبر تے لاؤ۔ ایندے خواب دے وچ عباس آئن، رو کے فرمیندے، نادر بادشاہ، میں تیرا شکریہ ادا کرینا جو توں سونے دے اٹھ لݙ کے آیا ہیں، لیکن ہک منت لا، جیڑھا میݙے آلا حصے آلا سونا ہے نا، او ہی میݙے سردار دی قبر تے لا۔ آہدن، سرکار، میں ڈھیر سارا سونا گھن کے آیا ہاں۔ جناب عباس رو کے فرمیندن، نادر بادشاہ، اگر ݙوہاں قبراں تے سونا لڳ ڳیا، قیامت تائیں پتہ نہ لڳسی نوکر دی قبر کیڑھی ہے، سردار دی قبر کیڑھی ہے۔ یہ تھے جناب۔